هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب. آهماينت ترپناکی کتگ روچو روزنای کتگ ماه و مینی کتند ماه منزل دانک شما سالانی حسابا بزانید. ما خلق الله ذلك الا بالحق، یہ درستی الله په حق پیدا کتن. ما خلق الله ذلك الا بالحق، یہ درستی الله په حق پیدا کتگند. يفصل الآيات لقوم يعلمون، و آوتی آیاتان په عقلمندان گیشینی تو بیان کند. إن في اختلاف الليل والنهار وما خلق الله في السماوات والأرض لآيات لقوم يتقون. بیشک شب روز آیه و روگ تها و هرچی که الله ما آزمانان و زمین نا پیدا کتگند آیانی تها به همه مردمان نشانی هست که خدا ترسو کند. إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون. هما که گوما دبکپگ امیدا ندارند ورضوا بالحياة الدنيا او گلند فالدنیای زندگی ها واطمأنوا بها و دلجمن پا آیی والذین هم عن آیاتنا غافلون، هما که شمشتگند چمه آیاتان اولئک مأواهم النار، اولئک مأواهم النار بما كانوا یکسبون. آیانی جهد و زهند فسبب آیانی کتگینانی. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم، بیشک همایان که ایمان آورتگ و نیکین کارش کتگ آیان رب پا آیان ایمانیگی رهشونی و هدایت دند. تجری من تحتهم الانهار في جنات النعیم، آیانی چیرا نعمت باغانی تها جوت چند. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام. ودا آیان دعا یہ بیت که ای الله پاک انتی ذات، ودا آیان وشاد سلام بیت. و آخر دعواهم عن الحمد لله رب العالمین. و آیان دعای هلاسی ایشی سرا بیت که درستین ستا الله و تیگند که درستین جهان رودینو کند. إنما مثل الحياة الدنيا كماء إن أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام. دنیای زندگی مثال چو هما آپیگایند که گوارینت ماچ آزمانا پدا گوآیا هو رستن سبزی زمین نه ورنتج مردم و چارپاد یأکل الناس والانعام، ورنتج مردم و چارپاد حیوانات. حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس. در وحدی که زمین چه سبزگا دولدار بید
و زمین واجه ها حیال کد که آیانی دزرس آیند گرا آیی سرا چمی نیمگا روچا یا شپا می امر آتک ما آچو صاف کد گوشه زیگین روچا ودا هیچ نبی تگ كذلك نفصل الآيات لقوم يتفكرون همین رنگا ما نشانیاں صاف صافا پدرا بیان کنی په هما مردمانی دیما که فکر و سسای کنند للذین احسنوا الحسنى و زیاده فنیکینان نیکین تو هنگه گیشتر ولا يرهق وجوههم قتر ولا ذله و آیان دیمانی سرا سیاهی و رضوایی مان نشانید اولئک اصحاب الجنه بهشتیگند هم فیها خالدون مدیمی آیتها پشت کپند والذین کسبوا السیئات جزاء سیئة بمثلها و ترهقهم ذله و هر کسی ها که بدین کار کتگ آیه مز هما رنگا بیت هما پیما بیت و آیانی سرا رضوایی ما نشانید ما لهم من الله من عاصم و آیان چه الله پجگیروک هیچ کسی نبید كأنما أغشيت وجوههم قطعا من الليل مظلما گوشه که آیانی دیمانی سرا سیاهی شپه تکری ما پوشک بیتگ اولئک اصحاب النار همیشن دوزوهی هم فیها خالدون آمد دوزوها یکو پشت کپند ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا مكانكم أنتم وشركاؤكم و هما روچی که ما درستا مد شکنه فدا گوشنگو شرکیگان و هما مشرکان شما و شما شریک بوشید هر یکی وتی جاها فزیلنا بینهم وقال شركاؤهم ما كنتم ایانا تعبدون فدا ما جدایی کنه آیان میانجیا و گوشند آیان شریک شما ما عبادت نکتگ فكفى بالله شهيدا بيننا وبينكم إن كنا عن عبادتكم لغافلين میگو شما میانجیا الله شاهدی وقت بسند بیتگی ما چه شما عبادتا بی سما و بی صد هما مشرکان شریک و هما بود که پرستشش کتگن ودا قیامت روچا حشر کنگ میدانا حشر میدانا همی دا بگوشن هما مشرکان گوشن نمیگو شما میانجی الله شاهدی وقت بسین بیتگی ما چه شما عبادتا بی سما اگرچه شما ما را عبادت کته هما بوت گوشن هما معبود آیانی گوشن محشر میدانا که اگرچه شما ما را عبادت کته بله ما چه شما عبادتا بی صد و بی سما و غافل بیتگی ما هیچی نزانته شما وقت مبتا می عبادت کته و دا آهن نمنند يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين او مردمان شمای گورا آتکک چه شمای ربی نیمگا سوج و پنتی و پا دلان نادراهیان یک شفای و پا منوگران ره دربر و رحمتی قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا بوش قرآن الله مهربانی و آیه رحمتان چه هستند فهمشیا بایدند گل بزیرد گل بگیرد هو خیر مما یجمعون یہ شرطرین چما چیزان که نزد شکارند
وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه. و ببی تو ما کجام حالت یا بوانه چه قرآن چیزی یا شما کجام کاری بکنید بله ما همو داییم. و وحدی که تو ما آیا دزگت ببی وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. و چیر نبی چتی ربا ذره که ساسین چیزی ها نه که زمین نا و نه که آزمانا و نه چه آیا کسترین و نه که مسترین بل تهایند رجنایی کتابه. فقالوا على الله توكلنا. درستن گوشت می توکل په الله هند. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين. او می رب می سرای ظالمی قوم زورا مچکاس. ونجنا برحمتك من القوم الكافرين. و می سرا مهربان ببی و ما را دست کذا بکن چه نمندوکان و کافران. ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. و الله گوتی حکما راست کن حکین گپا مگر توریین گناهکاران بد بیاید. وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين. و ما حکم ره داد په حضرت موسی و آیه براتا که جوړ بکنید پوتی قوما من مصر لوگ و سرزمین مصر لوگ و بلی که دوتی لوگان مسید و برجاه بکنید نمازا و مستاق بدهید خوشخبری بدهید مؤمنان و منوگران. وقال موسى ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك. و گوشت حضرت موسی او می رب تو داتک فرعون و آیه سرداران ما دنیای زندگی شان او همک رنگی مال. او می رب ربنا ليضلوا عن سبيلك. او می رب دایی کچا که بدارید مردمان چتی راها. ربنا اطمس على اموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الالیم. او می رب برباد بکن آیانی مالان و سک بکن آیانی دلان نیه من نوگر نبند ایمان نیارند دانکه بگندند تورینوکی عذابا. قال قد أجيبت دعوتكما فاستقيما ولا تتبعان سبيل الذين لا يعلمون. گوشتی شما دعا من نگبید قبول که نگبید تگ نم بدارید و تا شما دوین بزن حضرت موسی و آیه برات او بی اکلانی راه رندا مکپید. وجاوزنا ببني إسرائيل البحر فأتبعهم فرعون وجنوده بقيا وعدوا. وقوازينت ما بني إسرائيل چه دریایا فدا فرعون و آیه لشکر و ظلم زیاتیا آیانی رندا کبتند. حتى إذا أدركه الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به
لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين. دانك آبيت تبردوكان فرعون و آی لشکر چه برگبتگین آمد دریایا بیتن وشتی من نتگ که دیگه کس عبادت لایک نهین بله هما که پمایا ایمان آورتگ بنی اسرائیلا و من چه بر زیروکانا الآن وقد عصيت قبل وكنت من المفسدين. هنی تو اشیا گوشگایه تو چه دو پیسر یکو هبر نزورتگ تو بیتگه چه فساد کنو کن. فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية. نمرتی ما فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية. نمرتی ما لیپک کنی تی جوانا دانک تو پرندیگینا یک عبرتی ببی. وإن كثيرا من الناس عن آياتنا لغافلون. و بیشک بعضی مردمی چمی نشانیان شموشکارند. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو. وگر الله برسینی ترا یک سکیه گوڑا آیا عبید نیستند هیچ دیر کنو که آیا. وإن يردك بخير فلا راد لفضله. وگر برسینید ترا یک وشیه یک خیره گوڑا نیستند آیه مهربانیا بیرو دیو که یصیب به من یشاء من عباده. وتی بنده یا چه کجام کسیا بلوٹیت رسینیت وتی مهربانیا و هو الغفور الرحیم و همه این درگذ کنوک و مهربان. قل یا ایها الناس قد جاءكم الحق من ربكم. بگش او مردما شما را چشم رب نیمگا حکی گب رستگ. سبحان الله. قل يا أيها الناس قد جاءكم الحق من ربكم. بگش او مردما شما را چشم رب نیمگا حکین گپ رستگ. فمن اهتدى فإنما يهتدي لنفسه. نکسی که بیایتین پر راها گوڑا آپ وتی شریا گریت راها. ومن ضل فإنما يضل عليها. و هرچی که گار ببید و گمراه ببید آیه مصیبت همایی وتی سرا کپید. و ما انا علیکم بوکیل. و من نیان شما کارساز و وکیل و ذمه زیروک. واتبع ما یوحى الیک واصبر حتی یحکم الله. و برو رنده همایه که وحی کنک بید تک تینی مگا و صبر بکن بسگ ده هما وحدی که گیش و گیوار بکن الله. و هو خیر الحاکمین. و شرطرین گیش و گیوار کنوکو حاکمینی حکم کنوکی. صدق الله العظیم. آیاتی که وانک بیتن چه سوره مبارکه یونس 11 جزء تهن ای سوره مبارکه و 10 سوره چه کلام الله مجید 114 سوره. الله جل جلاله انشاءالله اگر کمی بیگیشی بیمار و شما را ببخشی تو معافی میکن. اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن وادخلنا في الجنة بالقرآن ونجنا من النار بالقرآن. اللهم ارزقنا شفاعة القرآن في يوم القيامة.